حبيباتي احبائي، السلام عليكم. نتمنى تكونوا بخير وعلى الف خير ان شاء الله، والامور على ما يرام. اليوم باذن الله فيديو جديد وفلوق جديد. كما كتشوفوا الوجهه ديالي الميلينير، غندخل الفارماسي وباغا فارماسي. غيكون واحد الفيديو جد متميز حصري اول مره على قناتي، كل ما يخص جمال بشرتك، لي زيكرون توتال البنات او الواقي الشمسي تاع الوجه تاع البشره، مع نصائح من متخصصه ان شاء الله الرحمن الرحيم. هضرت معاها، خديت معاها رونديفو، غادا دابا انا متوجهه ان شاء الله الرحمن الرحيم. مهم بالنسبه للاخوات اللي كيعرفوا الميلينير، راه ملي كتدخلوا اكيد غنخلي لكم العنوان وغنخلي لكم كل شيء في الفيديو اولا في صندوق الوصف، وغادي نوريكم الفارماسي. راه ملي كتدخلوا هو الاول هكا على يديكم اليمين. انا غادي نوريه لكم، ما بغيتش نقطع لكم هذه اللقطه. اليوم الجو مسمش زوين البنات. ها هو الفارماسي كما كتشوفوا، هو هذا. شوف هذا هو الفارماسي. غندخل ان شاء الله، نتوكل على الله. اكيد غتعطيكم نصائح ما غاديش تبخل عليكم، وكذلك ان شاء الله الرحمن الرحيم غادي يكون واحد كود برومو. يلا نتوكلوا على بركه الله. دخلت البنات انا مع ليلى لا كونسيير اللي غتكونسيينا اليوم بارابور البشره ديالكم، كل واحد والتيب ديال البشره ديالو. مهم احسن غام كما قالت لي هي ليلى، سي كوا؟ سي لا روش posée. احسن غام. Ouais. Voilà. La gamme elle est là, il y a jusqu'à la protection 50+. 50+. Pour les enfants, les adultes, avec différentes textures, la crème, le lait, le baume. On est là pour tous les types de peau, donc c'est très bien. Il y a plusieurs formats, donc c'est ça qui est intéressant. D'accord. البنات قبل ما ننسى، عندكم ان كود برومو 15% sur toute la parapharmacie. C'est ça. حنا حيت هنا كاين فارماسي باش نكونوا داكور من الاول، كاين فارماسي وباغا فارماسي. الدواء البنات فارماسي نو، ما فيش بروموسيون. مي تو سكي استيتيك ولا بروتيكسيون ولا 15%. غادي تجيو، انا غادي نخلي لكم الكود برومو بالاسم ديالي. ملي غادي تجي هنايا تبغي تشري شي حاجه، غادي تبريزونطا في لاكوي وتعطيهم هذاك الكود برومو، وغيحيد لكم خصم 15% البنات. وغنخلي لكم لادريس، العنوان بطبيعه الحال، ولي زوغير دوفيرتور مع اش كيحلوا ومع اش كيسدوا. بونجور مدام. المهم اول حاجه غنبداو لكم بها هي لا روش بوزاي اللي نصحتني بها، زوينه. هنا لاحظت ليلى جي روماركي كاين ميم تانتي. Celle-ci, tout à fait, elle est teintée et en plus de ça, elle protège des UVA et des UVB et elle est antioxydant. Donc ça permet de faire un pack, enfin c'est vraiment un tout et c'est hyper intéressant comme formule. D'accord. Par exemple, celle-ci, elle est anti-brillance, donc c'est pour tout ce qui est peau grasse. Peau grasse هادي. Peau grasse. Pour la peau grasse. OK. وكاينه هادي. اي j'ai fait une connerie. Et هادي؟ Elle dit c'est une crème très bien, c'est juste une hydratation avec un indice de protection 50+, sans la teinture. En fait, il y a pas de, c'est pas une bébé crème, c'est vraiment une crème qui est une crème écran total. D'accord, mais هادي pour la peau sèche. parce que elle pour la peau hydrate. sèche, c'est ça. هادي اللي عندها البشره جافه البنات كدير هادي، منها كتغذي البشره ديالها، ومنها يعني كتحمي البشره ديالها من اشعه ديال الشمس. اشعه ديال الشمس قالت لي ليلى كاينين جوج، كاينين لي كونسيرو وكاينين. Oui. C'est quoi l'autre tu m'as dit? Les UV. Les UVA et les UVB. C'est les UV, les lents, enfin c'est les deux types de d'UV qui existent. D'accord, ok. يعني هذه كتحمي من لي دو. Oui, c'est ça. هذه كتواقي من لي دو. المهم هنا راه كاينه لا غام، الثمن اون غرو 15 اورو، وغتكون عندكم تخفيض 15%، وكاينه حتى الوليدات الصغار اللي بغات هكا. الوليدات الصغار كما كتشوفوا كاينين. وهادو ليلى، Ça, celle-ci c'est pour le corps. Donc c'est un lait d'hydratation. Elle fait pas la peau un peu grise blanche. Celle-ci, elle est vraiment transparente et elle résiste à l'eau. Donc pour les enfants quand ils vont se baigner toute la journée, c'est très bien. Je vous laisse ensemble, du coup c'est bon. enfant et adulte ou bien enfant? Alors celle-ci c'est pour les enfants et les adultes, mais elle est très bien aussi pour des enfants, même des jeunes enfants à partir de 3 ans. Et c'est pour tout ce qui est peau, même sensible, sèche, même les peaux qui font de l'eczéma, parce que c'est. Ah bon? Il n'y a pas de parfum, il n'y a pas de silicone, il n'y a rien. Donc c'est complètement compatible avec les peaux sensibles.
هذا البنات كما سمعتوا ليلى قالت كنعاود نهضر لكم بالعربيه حيت كاينين الناس اللي ما كيفهموش 100% الفرنسيه اللي معايا الله غالب. المهم هذه قالت لكم حتى الناس اللي عندهم ليكزيما حيت ما فيهاش لا ريحه لا دي برودوي يعني اللي غادي يضروكم. الناس اللي عندهم ليكزيما يقدروا هذا لي هيدراتون. وهذا سي ميم فورما اون بيتي. C'est la même chose, voilà, sauf que celui-ci c'est en petit. C'est en petit. En 50 plus et celui-ci on l'a en 30. En 30, mais meilleure protection c'est 50 C'est et plus. 50 plus. Ou qu'il y a des gens qui utilisent 30%. Oui, c'est pour les gens qui veulent protéger leur peau et bronzer un petit peu. البنات 30% كاين اللي كتبغي يعني كما سمعتوا ليلى قالت لكم اللي بغات تحمي البشره ديالها وفي نفس الوقت تبرونزي. فوالا غندوزو لهذا ليلى. شنو هو هذا؟ Celle-ci c'est une huile, donc on est sur une protection 50 plus, mais on a une texture un peu plus cocoon, c'est une huile donc c'est beaucoup plus agréable et on a moins l'effet blanche de la crème. هذه تو تيب دو بو. Tout type de peau. هذه تو تيب جميع انواع البشره البنات. هذه جميع انواع البشره. هذه سي C'est باغي. un spray. C'est un C'est pareil. Donc c'est une texture un peu fluide, c'est comme un lait lacté très très frais D'accord. en spray. Donc c'est facile d'utilisation. المهم البنات هنا بنت لي تاع الرجال. سي بو اوم سبيسيال اوم. Non, non, ça c'est vraiment pour les peaux qui font des traitements. Donc généralement il y a beaucoup de personnes des fois qui se traitent pour l'acné. Oui. Et ça en fait c'est pour les personnes qui se traitent pour l'acné, donc ça permet d'avoir une protection beaucoup plus haute. On est toujours sur du 50 plus, mais on a des acides à l'intérieur qui permet en réalité de protéger beaucoup mieux la peau et qui convient aussi à un traitement contre l'acné, comme Roaccutane, des choses comme ça. داكور البنات غنعاود لكم واش قالت على حساب اللي فهمتي لها باسكو ليلى كتفهم العربيه مي ما كتهضرش بها. هادشي علاش كنحاول انا نشرح لكم. المهم بنات هادو على حسب ما فهمت الناس اللي كتكون عندهم طريتمون اللي عندهم لاكني حب شباب هذاك الحبوب اللي كيكون في الوجه وكيكونوا كياخذوا الطريتمون ديالهم ولكن في نفس الوقت يقدروا يديروا هذه لان ما كتضرش مع الدواء اللي كيديروا في وجههم. سي سا ليلى. C'est exactement ça. فوالا ما غلطتش حيت هادشي ما خصنيش نغلط فيه. وكنعاود بالعربيه كما قلت لكم بالنسبه للاخوات الله غالب اللي ما كيفهموش مساكن الفرنسي فهذاك الشيء علاش كنعاود بالعربيه. المهم يعني هذه ميم اومي فام. Hommes et femmes. حيت شفت غير Pour التصويره les ديال الراجل. jeunes adolescents, c'est très très bien. داكور اوكي. غادي نطلع الفوق غادي نشوفوا ابخي سولير البنات ديال لا مارك لا روش بوزاي ونوريوهم لكم. سا سي ابخي سولي. C'est ça. فيزاج كور. Visage et corps. هذه الوجه ولا Celle-ci c'est الجسم؟ juste la crème hydratante qui va réhydrater après une exposition au soleil. سولي داكور اوكي. Et ça c'est le gel rafraîchissant qui va permettre en même temps de rafraîchir quand on a un début de coup de soleil et qui va réhydrater la peau en même temps. داكور اوكي. المهم بنات الاثمنه راه ما كنشدش لكم مي راه الاثمنه كاينه ما 16 اورو كاين 14 اورو او موين لا كريم راه الثمن ديالها 15 اورو نتوما طالعين. فوالا اون غرو سي سكو جو فوا 15. ولا مارك اورياج. La marque Uriage qui est aussi une très très bonne marque dermatologique. هاكي ليلى مليحه. Oui. اوكي هذا fluide Celle-ci, elle est anti-tache. anti-tache. Donc pour les personnes qui ont déjà des taches brunes, c'est très bien d'utiliser. Donc j'ai une protection solaire au quotidien et en même temps celle-ci elle va avoir une action anti-tache. اللي عندهم لي طاش ليلى بحال الكلف في الوجه. Oui. فوالا اخوات اللي عندهم الكلف ها هما حتى هما كاين باش يعني الواقي الشمسي ديالهم راه كاين اورياج ماركه زوينه بصراحه. Très très bien. باسكو انا سبق لي مشيت عند ديرماتولوج كان عندي ان بروبليم عطاتني لا مارك اورياج. هذه كاينه لا مارك كاينه هذه كما كتشوفوا اورانج وهذه فيرت. هذه فيرت. Celle-ci c'est une crème donc Uriage. C'est plutôt pour les peaux grasses. Donc ça c'est pour les gens qui ont un petit peu d'acné, qui ont un petit peu la peau grasse qui mais c'est très très bien pour les jeunes. Ça c'est plutôt pour les jeunes quand ils ont la peau un peu trop jeune. Ouais. داكور اوكي. ندوزو لا مارك افينا البنات. الثمن ديالها ما كاينش الفرق بزاف 1 اورو ما بينها وبين لا روش بوزاي تقريبا ولكن ليلى اكدت لي قالت لي سي بان مارك. Très bonne marque. ياك ليلى. Ouais. فوالا فيها حتى هي لي كريم. Il y a les crèmes. Alors ça qui va en même temps donner un bon teint ensoleillé, داكور. qui va traiter donc qui va faire la protection du soleil, mais en même temps qui va donner un teint un petit peu allé, un teint bonne mine. داكور اوكي. وهذه ليلى سي كوا؟
Celle-ci, c'est juste un écran solaire, mais c'est en petit format et c'est fait exprès pour mettre toujours dans la poche et صغيرة. d'avoir toujours sur soi. C'est ça. صغيرة 10 اورو. كاينين البنات فيها حتى هي Ça, c'est le lait pour le corps. لو لي بور لو كور ها هو. Et là, le lait pour le corps pour les enfants. سيرتو لي زونفون كيكونوا Surtout les فراجين enfants, مساكن voilà. كيكونوا فراجين ها هما وكاينه حتى تاع الصغيره تاع لي زونفون Exactement. باش ما تنساوهاش. وهادو ليله اللي تحت Celle-ci, c'est la Crème. crème minérale, donc elle est en même temps anti-âge et en même temps, on va traiter la protection contre le soleil. اونتي اج. Oui. يعني دابخي سكو جي كومبري هادشي كله فيه الفوائد لداخل ماشي غير تي بروتيج تا بو Non, وخلاص. voilà, c'est ça. اه وي داكور با تو سا لا Elle a un بليبار. petit peu d'acide hyaluronique, c'est pour ça qu'elle est un petit peu... on donne pour les personnes qui ont plutôt une peau mature. المهم بنات كما كتشوفوا راه ماشي غير كريمه كتشريوها وكديروها لوجهكم باش تحميو وجهكم من الاشعه ديال الشمس او الاشعه السرطانيه، الله يستر الله يبعد علينا وعليكم هذا المرض. ولكن على حسب ما لاحظت كما كتشوفوا لا روز بوزاي وافين عفوا فيهم البنات حتى اللي عندها البشره جافه كترطب ليها البشره، اللي عندها ليطاج كتريطي، اللي عندها الحبوب. دابا عاد بديت كنفهم في الكريم هادو الكريمات سي ان موند سي توت ان اوتر C'est موند quelque chose. فريمون. اول مره كنكتشف هذا الشيء. المهم هنا ملي غتجيو البنات راه ضروري ما كاينه لاكومبانيومون، كاينين دي كونسيير Tout à fait. مينيموم كيكونوا 2 او 3 سبيسيالمون jusqu'à 5 le samedi. فوالا لو سامدي. مي منين تجيو مثلا تلقاو، حيت هنا ما شاء الله انا غندير لكم جوله في الفارماسي وباغا فارماسي تشوفوها، كيكونوا اوكيبي. علاش؟ حيت عندهم تخفيضات توت لاني ما شاء الله، توت لاني عندهم تخفيضات. فلا لقيتو شي وحده اوكيبي كتسناو ديك 3 دقائق او 5 دقائق باش حتى كتجي هي تشوف لابو ديالك وكتنصحك لا كريم. سي سا ليلى. C'est tout à fait ça. اوكي افين الفوق فيها الزيت، فيها السبراي كيما لا روش بوزاي. Exactement. غير كل واحد على حساب فلوسه وكل واحد على حساب التيب ديال لابو ديالو. C'est exactement ça. فوالا غندوزو Ça, دابا. c'est pour les personnes qui ont de l'acné. هذه ثاني تاع لاكني. ها انتم وي. البنات اللي عندها اللي عنده ولي جون. الحبوب لي جون. وي سي فري لا Important. جون هما اللي عندهم لاكني مساكن. Oui, c'est vrai. وي الوغ غادي ندوزو دابا لا غام الاخرى. هذه كودالي. Caudalie, c'est كودالي ça. زوينه. Ouais. Donc là, on a le sérum anti-tache pour le soir. Et en même temps, là, on a la crème pour toute la journée qui va faire une action anti-tache. Et on va traiter les taches aussi le soir. Parce que c'est important de protéger et de traiter le soir. 2 en 1 فيها هذه. 2 en 1. وشحال البري ديالها؟ 39,99. 39,99 بالكود برومو الاخوات اللي بغاو 15%. سي سا. غتقام لكم شويه رخيصه. وسمعتوا هذه راه سيروم و ميم طون بروتيكسيون. وهذا الثاني كريم، هذا كريم سولير وهذا سيروم. يعني كديروا السيروم وعاد كيديروا C'est ça. Le sérum le soir et la crème toute la journée. هذا ضروري يدار لو سوار. C'est ça. وكل تيب دو بو؟ Celle-ci, c'est pour tout type de peau. Parce que c'est un sérum, ça s'adapte à tout type de peau. Et la crème, c'est pareil. Donc c'est vraiment pour quelqu'un qui va enlever les taches sur le visage, les taches brunes. داكور اوكي. كما سمعتوا البنات جميع انواع البشره هذه. كودالي شكرتها ليا وفيها البنات الويل سولير. Oui, 30%. ناري درت لك فضيحه ليلى انا اللي كنت وجهها كنريب الحفله. وسبراي سولير اوسي هما فيهم بجوج البنات. شويه البري ديالهم طالع على لا روش بوزاي. Oui, c'est ça. فوالا دونك كيما قالت ليلى هي البريفير لا روش بوزاي بالاكسبيريونس تو. مي الاخوات مثلا اللي كدير افين غتجي عند ليلى اولا عند اي اخت كتخدم هنا في المحل، فمن الاحسن غتكونسيا باش تبقى في افين لا ميم غام مي حاجه اللي غتكون موالمه البشره ديالها. واللي بغات تبدل باغ اكزومبل لا غام سان في ريان. Non. ايوا نو ما تبدلش لا غام، يفكي غير سور لا غام اللي كانت عندها. Non, non, peu importe. Ça dépend des types de peau. Après, il faut voir quand la personne elle vient, le type de peau. Et comme ça, on conseille au mieux la gamme qui lui convient le mieux. داكور ستادير ميم سي فيها فين الا تجي عندكم تشوفوا لابو ديالها تقدروا Voilà. تقلبوها فيغ اون غام وحده Ça اخرى. dépend, voilà. Et ce qu'elle Ok. recherche. Si elle veut de l'anti-rides, si elle veut de l'anti-tache avec, si elle veut... بوساج Voilà, بروتيكسيون exactement. لاكني تو سا. Ouais. جي بيان كومبري. المهم هذه حتى هي البنات راها هي كاينه كودالي زوينه كودالي. La protection solaire pour le corps. او لو كور Pour le corps. Elle est Vichy. très très bien. Ouais. Et Vichy elle résiste, معروفة. ouais. Elle résiste à l'eau, c'est ça qui est bien. C'est-à-dire on peut aller se baigner 2 fois 20 minutes et on a toujours la protection solaire sur soi. شوفوا البنات هذه راها او دو بروتيكسيون يعني ماشي كريم وماشي لويل ياك. C'est ça. الناس اللي ما كيستحملوش الزيت ولا ما Voilà, كيستحملوش لا exactement. كريم ها هي كاينه ما بروتيكسيون سولير فيشي. وسمعتوا لي لاش قالت ادغات يعني كتغذي حتى البشره. C'est ça. هادي راه فيها انواع كثيره. شوفوا 50% 50
plus. ويلي صافي مشيت 50 بلس. وهنايا 30 الناس اللي كيبغيو يبروتيجيو ويبرونزيو. غنزيد شويه غنزيد نخدم معاك هنا ليلى. بحال والو البنات تجيو تلقاو حنان واقفه لكم هنا نونو يتكونزيكم. وهذه حتى هي 30. المهم هادو فيشي لا يعلى عليها حتى هي راه ماركه معروفه. فيها البنات كذلك هنايا هذا جل. Oui, ça c'est un gel de lait. Donc c'est une texture qui est un petit peu comme un gel, mais il est hydratant en même temps parce qu'il est souple. Donc c'est bien aussi. C'est quelque chose qu'on n'étale pas, ça par exemple. C'est pas quelque chose qu'on n'étale pas, c'est quelque chose qu'on pose et qu'on laisse. الترا فوندون لا جي كومبري. كديروا منها شويه وما كدهنوهاش البنات، ما كدلكوهاش، كتديع بوحدها ياك. كديع بوحدها البنات. هانتوما الجديد انا كنكتشف بعالي بعالكم. وهذه لي هيدراتون pour le corps. Le lait pour le corps 30. 30. Voilà. Le grand format pour toute la famille. Ah oui, c'est vrai كبيرة. والثمن ديالو 17 اورو. هادو فيشي. Celle-ci, elle est matifiante. Donc ça, c'est pour tout ce qui est pour toutes les personnes qui ont une peau grasse. Et en même temps, ça va traiter les boutons d'acné. Et en même temps, on va matifier. Donc pour éviter d'avoir la zone T qui brille, c'est mieux de partir sur une crème matifiante. Voilà. هذه الناس اللي عندهم البشرة دهنية واللي عندهم لاكني واللي كتحيد هذيك الوجه ما كيبقاش يلمع. سي سا. فهمت البنات. بخير الله يخرجني بخير وعلى خير من هنا. هذه 3 en 1. 3 en 1, ouais. Elle est teintée celle-ci. C'est la même que l'autre, sauf que celle-ci elle est teintée. L'autre elle serait transparente, on peut la mettre sur la peau. Il n'y a aucun changement de teinte, mais sur celle-ci par exemple, on a une texture un petit peu fond de teint à l'intérieur qui fait qu'on a quand même un effet bonne mine. Ah d'accord, ok. Ou la teinte elle va toutes les teintes. Brune, blonde. Voilà, c'est comme une bébé crème. Ah d'accord, ok. Fluide, bien sûr. C'est ça. Voilà. هادو الثمن ديالهم 13 اورو البنات. دابا لا مارك بيوديرما البنات. اول حاجه اللي ثارت انتباهي هي هذه. سولت ليلى بانت لي مكتوبه فيها كومبليمون اليمونتير. منين سولت ليلى قالت لي سي بور غاردي le pour garder le bronzage, pour entretenir le bronzage. C'est-à-dire c'est bien de le prendre avant d'aller au soleil pour déjà éviter tout ce qui est allergie du soleil. Et en même temps ça va permettre de préparer la peau à l'agression du soleil, parce que le soleil ça reste une agression. Et après le bronzage c'est bien de le continuer pour conserver son bronzage. انا تاخذوها من قبل ما تمشيو تعرضوا الجسم ديالكم للشمس، ومن بعد علاش قبل كتوجدوا الجسم ديالكم للاشعه ديال الشمس ما تكونش اغريسيف، باسكو سا ريست كما قالت ليلى ملي كنرخيو رواحنا تحت الشمس راه كنتحرقوا الا ما كناش كنبروتيجيو. ومن بعد باش تغارديو هذيك لا كولور ديال البرونزاج ديالكم. وهادو البنات سي دي كومبريمي، وكما كتشوفوا فيهم فيتامين A و C و E. Et minéraux. Une par jour. Une par jour, ça suffit. Donc là, c'est un pack de 2 mois. Là. Ça fait tout l'été. Tout l'été. 30 capsules, 30. Ça fait 60 capsules. Ou le prix d'yalhom c'est ça. 16 euros. Voilà, البنات. Ah, oui. كحلتها. هنايا هذا سي سبراي. On est pareil sur la même chose, donc sur une protection solaire 50 plus, mais ça c'est un spray, donc c'est facile pour les familles quand il y a beaucoup d'enfants. On met des sprays et voilà. البشرة الحساسة très haute protection يعني. Il n'y a pas plus. Il n'y a pas plus que ça. C'est 50 plus et c'est très bien pour les enfants. Voilà. وكاين هنا كذلك 50. هذا حليب. Oui. Très haute spray. C'est un spray. Voilà. C'est le lait en spray. Voilà. وكاين 30. Le 30. وكاين الزيت الويل كما كتشوفوا. ها هي. الثمن ديالها 16 اورو. راه ما يمكنش لي نشد لكم الاثمنه كامله اللي غتجي في الاخوات راه غادي تشوف. كاين هنا كذلك 50 avec teinté. Il n'y a pas teinté, il y a différentes textures. Il y a la crème, le lait, le baume aussi qui est un peu plus hydratant. Et il y a soit teinté ou soit pas teinté. Celle-ci c'est plus spécifique pour les peaux. Alors il y a les peaux. Celle-ci c'est pour crème teintée protectrice très haute protection. Ouais. Celle-ci ça doit vous faire penser à matin. Donc celle-ci on peut l'appliquer même sous le maquillage. Sous le maquillage. Celle-ci sous le maquillage, parce qu'en même temps elle est teintée et elle fait base de maquillage. M, ça vous fait penser à le matin. M كما قالت ليلى صافي تفكرنا في الصباح الماتان. هذه البنات ديروها تانتي تو تيب دو بو
Tout type de peau celle-ci. اوكي يعني لا تانت كتمشي مع جميع انواع البشره. كديروها هي الاولى لتحت كومين باز وعاد كديروا الماكياج ديالكم نورمال اي فوزات بروتيجي دي غيون فوالا. واقيين الوجه ديالكم النهار كامل. وكاينه كذلك بوغ لي زونفون 50 en tout cas pour les enfants il y a que 50 il y a que 50 non pas possible غير الكبار وي pour les protéger. هادو البنات ها هما ماركات ثاني. هذه لا غام اونوبيول يفو قالت لي ليلى اللي ياخذ هادو خصو ياخذ لا غام كومبليت. علاش؟ هنايا كما قالت هما ديجا كاتبين لي زيتاب هنايا. هذا ياخذوه في الاول كابيتال جونيس سي سا il va avoir une action anti-ride il va préserver la peau du soleil donc ça c'est très bien. هذه انتي ريد البنات oui و parce que le soleil ça vieillit. ah bon ah bah oui. ولو كان نقول لك انا ليلى سي غار فين كندير ليكرون كنمشي كندير الزيت وكنعطي وجهي الشمس. اقسم بالله العلي العظيم البنات ما نكذب عليكم نتوما كتعرفوني انا صريحه معاكم. ها انا دابا معلومه خديتها من عندك. وي ça c'est important de se protéger quand même. Ah ben mais quand je vois des brunettes comme ça bien bronzées ça me donne envie حتى انايا. مي البنات عندكم ما ديروش الخطا ديالي كما قالت ليلى ما تعرضوش وجهكم للشمس بلا واقي شمسي اولا écran total. وهذه الثانيه ça c'est pour c'est des comprimés qu'on prend toujours un par jour mais c'est un antibronzant, c'est des comprimés antibronzants. Donc il y a beaucoup de carottes à l'intérieur et ça va permettre d'avoir un teint allé sans aller au soleil. هذه oui انتم البنات هذا قلت لكم bon teint toute l'année bah il faut prendre ça toute l'année يعني ماشي غير في الصيف toute l'année. وهادو peau claire c'est la même chose sauf que ça c'est pour les peaux claires. Ça veut dire ça c'est pour une peau mate et ça c'est pour les peaux très claires. Donc c'est en fonction du type de pigment de la peau. On prend soit l'un soit l'autre. Si on a déjà la peau allée ou si on a déjà la peau bronzée. هما اللي بخي البنات شاداهم لكم باش تشوفوهم كل حاجه بالثمن ديالها. هذه اللي بغيت نفهم. Ça c'est juste une huile qui sent bon. Ça sent l'odeur de Caudalie, c'est très très. C'est pas pour le soleil. Non. Ça sent bon. C'est une eau fraîche, c'est une brume. هكا ديرها بحال ان بارفان en fait ça rafraîchit. C'est ça. زوينه هذه ما خصني تنشم ريحتها. خاصني تنشم ريحتها البنات باش نقول لكم واش زوينه ولا لا. لا مارك كلو انا البنات الاغلبيه راه عارفينها الاخوات كيديروها لوليداتهم الله يحفظ لكم وليداتكم حتى هما دايرين هكا واحد لاكام. ها انتم غادي توريها لينا ليلى. الوغ غنبداو بهذا. شنو هذا ليلى؟ Ça c'est la crème après soleil qui va reformer la barrière de la peau pour réhydrater la peau après le soleil. البنات 96% فورميل ناتوريل. يعني المكونات ديالها 96% طبيعيين. Il y a 96% d'ingrédients naturels. ناتوريل فوالا هادو يعني واحد يديرها ما يخافش منها. presque bio. وهذه l'huile réparatrice après le soleil. C'est ça. Et on peut la mettre sur les cheveux et sur le corps. Même sur les cheveux. Oui. هذه الزيت منين هكا تبحروا وتبرونزا وتدوشوا وتجيو دهنوا بها لو كور ديالكم وقالت لكم ليلى حتى الشعر ديالكم. فوالا. وهذه ليلى لوي سيش بروتيكسيون à 30 pour la protection du soleil. D'accord. وهذا حليب. C'est ça. Pareil. Le spray 30%. Le gel crème. Le gel crème en protection 30 et le spray en protection 50. Et ça c'est le petit format. Le petit format en protection 30. Oui. C'est le plus petit format qui existe. D'accord. C'est très très important ça. C'est l'huile pour protéger les cheveux du soleil. Oui. هذه واخا ما تمشي لا للبحر لا والو غير بحال هكا كي تكوني خارجه السميشه ديرها في شعرك. Du calcaire, de l'eau de la mer et du soleil. Donc ça c'est hyper intéressant pour les filles qui ont des beaux cheveux et qui veulent les protéger. D'accord. انتما البنات زيد نهار تسمع اخبار. انا هادشي كاع ما مسوقه ليه كاع ما فاهمه. انتما سمعتوا ديال الشعر البنات هذه بالبحر ولا بلا بحر؟ سي سا. ديروها كي تكون السميشه كتحمي لكم الشعر ديالكم. هذه سوان سوليل كابيلير. Ça c'est un masque pour après بوم ريش. Le masque après le soleil pour protéger les cheveux et en même temps ça va le réparer. 96% مواد طبيعيه البنات. هذا 84% مواد طبيعيه. سوان شامبوان هذا. Ouais. C'est un soin et un shampoing. Soin soleil. Oui. Tout type de cheveux. Tout type de cheveux. على هذا جميع انواع الشعر الجاف الدهني المصبوغ اي حاجه كديروها البنات. وهذا حتى هو شامبوان. Ça celui-ci c'est le shampoing pour le corps. Pour le corps. Oui.
Shampoing Shampoing douche douche. après soleil. Voilà. D'accord, ok. C'est pour enlever tout ce qui est des fois l'eau de la piscine, le chlore, l'eau de la mer pour éviter que la peau elle soit trop agressée. شفتوا البنات كاين بزاف هادشي كاين بزاف. المهم انا شديت لكم داكشي اللي مهم. ما تبارك الله لو غيون مازال غادي نكمل مع ليلى باسكو بانوا لي شي حويجات. شوفوا البنات هانتوما شوفوا هذا الغيون كومبلي اصلا مع الدخله ملي كتدخلوها الباب على يديكم اليمين ها هو. باردون مدام بونجور. ها شفتوا مع الدخله. عاد غادي نوريكم المغازان كامل. ها نكملوا ليلى. لا غاما البنات اس في ار قالت لي ليلى سي بلوتو كنأكدوا Ouais. pour Les peaux qui sont 40 ans. 40 ans طلع. Voilà. 40 ans طلع البنات. وانا انا راه قربت 40 قريب نجي عندك حتى انايا. هانتوما البنات sans sucre. Ouais, ça c'est la marque. sans sucre. ويلي انا السان شفتها السان. هذا باغ اكزومبل لي هيدراتون Pour le corps. pour le corps. Il résiste à l'eau et il fait toute la famille, mais c'est plus une gamme en crème spécifique pour les personnes qui ont la peau un peu plus mature. داكور. انتم فهمتوا البنات. هنا ها هي فيها حتى 50. Ça c'est le lait hydratant. Ça داكور. c'est le lait hydratant 50. وهذه Ça, c'est جل. le gel pour le visage. Donc ça c'est très très bien, c'est la texture, elle est très légère et il n'y a pas besoin d'étaler. حتى هي بلا ما تدلكوها في وجهكم غير كديروها بوحدها كتسرح. كتضحك ليلى تعلمي العربيه باش الا جاو المتتبعات ديالي مساكن اللي ما كيهضروش تهضري معاهم. ديري ايفور ليلى. Un effort. ديري ان ايفور. وهذه التحتانيه Celle-ci c'est vraiment pour les peaux qui font un traitement. Un traitement contre l'acné. هذه حتى هي يعني كاع لي كام الا فهمت مزيان البنات كاع لي كام عندهم كل حاجه. الناس اللي مرض الله يشافيهم اللي كيداويو، الناس اللي عندهم بشره دهنيه، الناس اللي عندهم بشره جافه، الناس اللي عندهم الكلف، ناس اي حاجه عندها الحل ديالها البنات. ولكن قبل ما تشريو اي حاجه اهم حاجه اللي عجبتني هنا شنو هي لاكومبانيمون و لو كونساي. C'est exactement ça. انا قبل ما ندير لهم بون هذه سيت اون كولابوراسيون البنات مي اقسم بالله العظيم سبق لي وشيت عندهم واحد بودر ديال الوجه. Ouais. هنا دابا نوريها لكم. المهم باقي ندير فيديو افونيغ ان شاء الله كل حاجه غنديروها لكم بوحدها ديال تساقط الشعر ديال المكياج اولا لي بودر Ouais, toutes les gammes. لي غام. انا غادي ندير لكم جوله ميم بور لي بيبي لي برومو غنوريكم كلشي. مي جيت اول مره دخلت البنات فاش شريت كريم مشيت ديريكت لاكوي لاكيس عفوا لقيتها قالت لي مدام اتوندي جو فيني غير كملت جات عندي قلت لها شنو بقات كتشوف لابو ديالي. عطاتني وقت يا البنات اقسم بالله ماشي قدامها والله العظيم عطاتني اومو واحد 10 مينوت حتى اقتنعت انا وقنعتني هي بهضرتها وعاد ديت البرودوي. هادشي اللي كيعجبني هنا. اما هادشي راه غنقول لكم البنات راه تلقاو بارتو اي مغازا غتدخلوا غتلقاو، ولكن الكونساي هي وي نكذبش عليك وي بيرسوناليزي ماشي في وجهكم. مي فوالا هادو كما قالت لكم الناس اللي عندهم لاكني ولا اللي كياخذوا تريتمون تاع الوجه يديروها. ماشي يقولوا حنا عندنا لاكني ما نقدروش نمشيو نبرونزيو، لا كاين الحل ها هو كلشي موجود. C'est ça. هادو C'est la gamme Nux. Pareil, on a toutes les protections entre 30 et 50. Il y a du 50 et du 50 plus. Mais ça, c'est une texture un peu plus... Il y a du parfum, donc ça, c'est pas pour tous les types de peau, hein, ça. Hein. فيها الريحه. Ouais. Il sent très très bon celui-ci. هذا فيه ريحه زوينه قالت لكم البنات يعني ماشي لجميع انواع البشره. ها انتم لو كونساي البنات بحال دابا حنا كنت دخلنا الزينه هذه نديرها تبان لي 50 صافي نديرها مثلا. انا كنهضر على راسي وجبد. فالمهم ها انتم هذه كما قلت لكم ماشي لجميع انواع البشره وفيها الريحه البنات وريحتها قالت لكم زوينه. انا ما مجرباهاش بكل صراحه. اخوات اللي مجرباها تخليها لنا في التعليق. المهم فيهم هنا كريم فوندونت اوت بروتيكسيون هذه غير 20. C'est pour, Alors, vraiment, explique-moi. c'est pour protéger du soleil, mais c'est pour les femmes qui veulent bronzer quand même un petit peu. D'accord, ok. يلا C'est شفت encore moins que 30. Donc ça, c'est vraiment, on protège un petit peu et après on bronze. Mais on est protégé quand On même. est protégé quand même du soleil. داكور. وفيها الزيت البنات كما كتشوفوا ها هو 30%. ويلي ضحك يا ليلى. المهم ملي نقول لكم 30% فهموني فهموني البنات. وهذا سي نوفر. C'est une offre, voilà. Il y a le spray à 50 plus et le lait fraîcheur après soleil en plus qui est offert. Donc qui est là. Le lait fraîcheur en 400 ml
et en 200 ml. Et là, on a le shampoing douche. Ah, on a le shampoing aussi. Ouais, aussi. Ça, c'est le shampoing. Et ça, c'est la brume. Elles sont très, très, très bon. Pour aller à la plage et autres, on met ça et ça sent vraiment très bon. Et il n'y a pas beaucoup d'alcool, donc ça pique pas la peau. Ça pique, ما تحرقش البشره ما فيهاش الكحول ما فيهاش بزاف الكحول. وهذه لي سوايو. C'est un lait soyeux au thon bronzant. Donc ça c'est pour les gens qui veulent bronzer sans aller au soleil. سي بيان غير طلعوا هاد الحليب راكم برونزيتو في داركم. سي سا. الليله كضحك. واحد دارت السلوم وطلعت البنات جبدت لينا لاكام بيافين، حيت بيافين معروفه انا بعدا كتعجبني، فقلت ليها نصوروا فوق السلوم، قالت لي لا لا حشومه حشومه. ها انتم البنات 30% le spray lait. Il est très très bien. هذا سبريلي. Oui. هذا رشاش وفيه الحليب لداخل، يعني ها لي دكور. Pareil, spray lait, mais ça c'est du 50 au niveau de la protection. Voilà, عاليه. Il est un peu plus grand. Et ça c'est pour les enfants, celui-ci. 50. 50 plus. وبيافين مزيانه. Ouais, c'est très très bien pour la peau. Ouais. D'accord, ok. والاخرين؟ Et ça, c'est l'après-soleil. Les deux. Les deux. C'est le lait après le soleil pour hydrater et pour éviter que la peau soit trop desséchée par le soleil. من ورا بيان سور البحر والتسماش وداك الشيء باش ديروها باش ما يبقاش الجسم ديالكم ناشف. فوالا. وبيافين راه زوينه البنات، راه عندهم متوفره في ستوك. عندهم، وهذا هو وقت اصلا الواقي الشمسي ليكرون. واش ليكرون كيدار غير في الصيف ولا كيدار توت لاني ليلى؟ Toute l'année c'est bien aussi. Pour les personnes qui ont des taches, c'est bien de protéger toute l'année. Même s'il n'y a pas de soleil. Il y a toujours du soleil. Même si on ne le voit pas, il y a En toujours hiver? du soleil. Oui. Ah oui, البنات صافي غنتسطى. قالت لكم واخا ماشي الصيف، مثلا في الخريف والشتاء وفصل الشتاء قلت لها ما كتكونش الشمس، قالت لي لا ديما كاينه الشمس. يعني يقدروا يديروا توت لاني. C'est bien. Pour avoir une belle peau, pour éviter d'avoir des taches, c'est bien de mettre toute l'année de la protection solaire. سمعوني البنات، عندكم ما تسمعوا زيدوا. قلت لكم هاد البوله ديال الضو مالها ليلى صافي دي طاش. Ça fait des taches brunes. Wallah. Attends, mais c'est la première fois que je dis. Si, c'est vrai, les halogènes, même ça faut se protéger parce que c'est des rayons bleus. شتو البنات اللي كيكون قاري على الدومين ديالهم ها هما النصائح. بحال دابا حنا انا ما نعرفش، المهم اخواتي اللي عارفه فيكم هاد المعلومات تقولها لينا. انا يلا اول مره تنسمعها من عند ليلى. الضو كيدير دي طاش بغين، خاصني نولي نطفي الضو في ظهري. Même les écrans d'ordinateur. اه وي، je travaille beaucoup sur le. Ah bah voilà. لا اله الا الله. انتم معنا البنات. المهم هذا الفيديو راه على طبيعته كيما موالفيني، ما في المونتاج ما غنحيد والو، غنخليه لكم ضحكوا معنا على طبيعته. شوفوا البنات هذا سي ان سوان. Celle-ci, non, c'est une protection solaire, mais c'est du 100 plus. Ça, c'est pour les gens qui sont allergiques au soleil. 100. ah وي البنات شوفوا Ouais. 100. ها انتم كما كتشوفوا في الصوره اللي عندهم الالرجي الحساسيه، C'est exactement. تا انتم يمكن لكم تبحروا وتسمشوا. ها هو الواقي ديالكم 100. C'est ça. 100 plus. 100 plus. Celle-ci 100 aussi, mais ça, c'est pour l'acné. Ça, c'est pour l'allergie et ça, c'est pour l'acné. D'accord. Donc, quand on a de l'acné, pour éviter d'avoir les taches, les boutons, vaut mieux prendre celle-ci. D'accord. اوكي. حتى هي 100 البنات شوفوا، يعني هذه بروتيكسيون Total. بروتيكسيون البنات. بروتيكسيون. شنو الاخرى ليلى وريني؟ Ça c'est des ampoules. سيروم. C'est ça. C'est un sérum qu'on met le soir sur le visage. C'est un sérum réparateur qui est antioxydant, qui est enrichi à la vitamine C et qui permet de donner un éclat supplémentaire à la peau. هذا يعني بلا سمش نقدروا نديروه. هذا البنات سيرتو في الليل كيدار في الليل على فيتامين سي اللي كيغذي البشره ديالنا وكيعطي لها واحد الاشراقه بحال ناتوريل. C'est ça. على البنات ها انتم. شحال الثمن ديالو هذا ليلى؟ 47,99. 47,99. المهم بنات هنا ملي غتجيو غتلقاو بروموسيون كيما هنا moins 50% sur le deuxième produit، 15% ما غاديش تدوز لان ديجا دوزيام برودوي راهم moins 50% مثلا. والحوايج اللي هما عاديين سامبل عندكم فيهم 15%. غير اللي جات خصها ضروري تعطي الكود ديالي في لاكيس باش تستافد من البروموسيون. قبل ما ننسى غنرجع لكم لاغام افين هذه كما كتشوفوا الناس اللي كيديروا سبور. C'est ça. Pour éviter la transpiration en fait. هذه
باش ما يعرقوش. En fait, la transpiration va pas enlever la protection solaire. كي كتعرقوا هذه لا كريم اللي كديروا ما كتحيدش. فهمتوني اش بغيت نوصل لكم الفكره بالنسبه للناس بو سونسيبل، البشره الحساسه هذه. ها هي رجعت لكم ليها، راه حتى هي زوينه بالنسبه للناس اللي كيديروا سبور اولا لا حتى اللي كيعرقوا ناتوريل. وي وي وي. اللي كيعرقوا مساكن ناتوريل ماشي غير اللي كيديروا سبور، هذه كديروها مع العرق بطبيعه الحال. اللي درتو اي كريم اي بوماد راه كتخلط مع العرق ما كيبقاش لي في ديالها. هذه واخا كتعرقوا كيبقى لي في ديالها خدام. من الغيون تاع سولير هنا جيت غير باش نوريكم. سي جابي سمعوا ليلى، سمعوا ليلى اش قالت لي طابا ابي ما وركتيش على الكاميرا. اني مواركه يا بنيتي. ها انتم هنايا هذا الغيون ديال شوت دي شوفو، اونتي شوت ديال الشعر اللي كيطيح. ومن بعد باسكو الفارماسي تبارك الله راه عامره، وليلى راني كديره معاه فرانشمون ان دومي اور باش نفيلميو. لا راني فاتين دومي اور، رانا في ان اور. مي المره الجايه خليوا لي في التعاليق، انا غنوريكم كاع شنو عندهم في لي غيون هكا دوره خفيفه، وكل مره ندير لكم فيديو بيرسوناليزي ديال الشعر بوحدو، ديال شاك برودوي اللي بغيتو. هنا اونتي شوت ديال تساقط الشعر وافيكاس ليلى. كاينين اللي افيكاس، المهم كاينين اللي امبورطون. هنا كاينين الصبغات طبيعيين ما فيهمش لي برودوي شيميك. فوالا هنايا سون امونياك que des produits végétaux. Ça c'est les shampoings avec différentes marques. فوالا ها هما البنات. ندوزو للغيون الاخر اللي نوريوهم. Ça c'est shampoing soin l'anti-chute de la marque Forterer. المهم هادو حنا باقيين دائما في الشعر في لي شوفو. فوالا Que les cheveux, les couleurs 100% naturelles. فوالا كما كتشوفوا هانتوما. Ça c'est différentes marques pour traiter l'eczéma de la tête, les pellicules, l'anti-chute, les cheveux trop lisses, les cheveux plats, gras. فوالا هنا البنات بالنسبه للاخوات اولا المهم العائله اللي عندكم في العائله بعد الشر، اللي عنده ليكزيما، اللي عنده تساقط الشعر، اللي عنده الشعر جاف، اللي عنده الشعر دهني، جميع انواع. يعني هنا ماركات متعدده كما كتشوفوا. راه كاين فيشي، كاين هذه ديركو. هادو غنعاود نديروا لكم فيديو عليهم بوحدهم. هانتوما تبارك الله لا فارماسي. ها هانتوما كاينه البنات حتى الماء ديال الغسيل انتيم. فوالا ايجيان انتيم ديال غيون دي فام. ها هو تا هو شي نهار الا بغيتو ندير لكم فيديو بوحدو ما عنديش مشكل. لي فيتامين البنات ها هما سبيسيال غيون ديالهم بوحدهم. هنايا كاين لابوش، بان بوش، دونتيفريس، لي بروسادون ميديكال كما كتشوفوا. هانتوما الغيون بوحدو. المهم راه كبيره هانتوما ما شاء الله يعني. وهنا غنمشيو، هنا كاين لي تيست دو غروسيس، كاين لي ميديكامون. وغندوزو للجهه الاخرى فين كاينين ماكياج لي كريم. المهم بنات كما شفتوا معايا درت بكم جوله. خصصت هذا الفيديو فعلا غير لي كريم اولا الواقي الشمسي. كنتمنى يكون الفيديو ديال اليوم نال اعجابكم، ولا عجبكم ما تنساونيش من الدعم لي لايك، الاشتراك في القناه، وتفعيل الجرس ليصلكم كل جديد. اللي مازال ما انضمش لوصفات نونو يضغط على الزر الاحمر تحت الفيديو، ولما لا تبارطاجيو الفيديوهات ديالي مع الاهل والاحباب الا عجبوكم بطبيعه الحال. فضلا وليس امرا كتشجع لي القناه باش نعطيكم ما افضل وما احسن، وتشجعوني كذلك على صفحتي على الانستغرام لونيفير دو نونو. نشكركم على المتابعه، دمتم في رعايه الله، والى فيديو قادم باذن الله. مع السلامه، احبكم في الله حبيباتي.